تغرك الدنيا إذا جتك بشر، من خلقة الدنيا قليلة عدالة، لازال لك يوم قست معك عشرة، وهذا شغل وقت على الله زواله، وهالناس مثل اللب كاسيه قشر، هالظاهر اسكت والمخابر جهالة. بعض العرب بالهرج يعطيك نشره، ولجل فعل يطلع على قد حاله، أشره على الطيب وهو مثل يشره، والطيب عند أهل الشهامة جماله، ليت الصديق اللي لنا معه عشرة، ما ضار يوم إنه زبلنا ضلاله، أحد طموحاته إلى يوم حشرة، وأحد طموحه ما تعدى عقاله، أحد طموحاته إلى يوم حشرة، واحد طموحه ما تعدى عقاله، الحاج اللي دون هالناس قشرة، والحاج اللي عند ربك سهاله، الصاحب النادر بع الناس وشره، احرص على اللي عزته راس ماله، لا صرت تقدر لا يجي معك خشره، ترى الشراكة كلها.